سپریم کورٹ ءَ سیاسی گلانی جلسہ ءِ دارگ ءِ واستہ سپریم کورٹ بار درخواست ءِ سرا کیس گوش دارگ بوتگ۔ چیف جسٹس عمر عطا بندیال ءَ گوشتگ کہ یک ایونٹ ءِ سبب ءَ کسے ووٹ دئیگ ءَ دارگ نہ بیت۔ ووٹ دئیگ باسکانی آئینی حقے۔ آمید گس چاریت کہ کجام ایونٹ ءِ سبب ءَ باسک ووٹ دئیگ ءَ دارگ بوگ ءَ انت۔ اے درست اسمبلی ءِ توکی معاملہ انت۔ آمید گس ءَ تنیگت ءَ اسمبلی ءِ کاروائی ءَ دستمانجنی نہ کتگ۔ نون لیگ ءِ صدر ءُ قومی اسمبلی اپوزیشن لیڈر شہباز شریف ءَ گوشتگ کہ اپوزیشن ءَ او آئی سی ءِ دیوان ءِ سبب ءَ لانگ مارچ معطل داشتگ۔ دری کارانی وزارت ءِ دیوان ءَ بہر زوروک مئے واستہ قابل عزت انت۔ اسپیکر ءَ 14 روچانی تہا دیوان مہ لوٹائینتگ ءُ آئین ءِ ہلاف ورزی کتگ۔ ہما گپ کہ اٹارنی جنرل ءَ آمید گس ءَ گوں گوشتگ انت کہ امیدے کہ سرکار ایشی ءِ سرا قائم بیت۔ جے یو آئی فیل سروک مولانا فضل الرحمان ءَ گوشتگ کہ سرکار ہمک پڑ ءَ بے سوب بوتگ۔ اے سرکار ءَ ملک ءِ جمہوریت ہم تباہ کتگ۔ سرکار چہ دزیں راہ ءَ اقتدار ءَ اتکگ ءُ ملک ءِ معیشت تباہ انت، مہلوک شد ءُ گژنگ ءِ آماچ انت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو ءَ گوشتگ کہ عدم اعتماد ءِ تحریک ءِ بوگ ءَ پد 14 روچانی تہا اسمبلی ءِ دیوان نہ لوٹائینگ آئین ءِ ہلاف ورزی انت۔ اسپیکر ءِ ذمہ واری انت کہ گامگیج زورگ ءَ پیسر وتی وکیل ءَ گوں شور ءُ سلاہ بہ کنت ءُ سرکار آئین ءِ منگ ءَ نہ انت۔ شنگکاری ءِ بنجاہی وزیر فواد چوہدری ءَ گوشتگ کہ آرٹیکل 63 اے آئین ءِ بہر ءَ، ما ایشی ءِ تشریح ءِ واستہ سپریم کورٹ ءَ شتگیں۔ ما چہ سپریم کورٹ ءَ جست کنگ ءَ ایں کہ پاکستان ءِ ضمیر بہا کنگ ءِ اجازت است یا نیست انت۔ اپوزیشن ءَ پی ٹی I ءِ سرکار ءُ فوج ءِ نیام ءَ کش ءُ چیل ودی کنگ ءَ لوٹیت۔ پاکستان فوج ءَ گوں سرکار ءَ اوشتاتگ ءُ آ دزانی ہمراہداری ءَ نہ کنت۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ما وانگ ءُ زانگ ءُ جان سلامتی ءِ پڑ ءَ باز کار کتگ، ملک ءِ معیشت گہتر کتگ، معاشی اشارہ درست روگ ءَ انت ءُ I am F ءَ گوشگ ءَ انت کہ پاکستان ءَ دیمروئی ءِ راہ ءَ روگ ءَ انت ءُ وتی پادانی سر ءَ اوشتاتگ انت۔ مئے اولی سرکار انت کہ ملک ءِ آمدنی گیش بوتگ۔ سینئر وکیل ءُ سپریم کورٹ بار ایسوسی ایشن ءِ پیسریگیں صدر امان اللہ کنڈرانی ءَ گوشتگ کہ ریکوڈک ءِ کولبند آئین ءُ قانون ءِ ہلاف انت۔ چرے کولبند ءَ بلوچستان ءِ مہلوک ءَ کلدار ءِ فائدہ نہ رسیت۔ عمران خان ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد آرگ بوتگ، آئینی طور ءَ ہچ وڑیں کولبند کت نہ کنت، آئی ءِ گور ءَ اکثریت نیست انت۔ مسلم لیگ نون ءِ صدر مریم نواز ءَ گوشتگ کہ عمران خان ءَ اے گوازی ءَ پروش وارتگ، نوں آئی ءِ جند ءِ گل آئی ءِ دست ءَ در اتکگ۔ نواز شریف ءَ در ملک ءَ نشتگ، بلے تئی لوگ ءَ پترتگ ءُ ترا جتگ ئے۔ عمران خان گوشیت، منی ہلاف ءَ دری پندل سازگ بوگ ءَ انت، آئی ءِ ہلاف ءَ کئے ءَ پندل سازگ ءِ ضرورت انت؟ سپریم کورٹ بار ءِ صدر حسن بھون ءَ گوشتگ کہ آئین ءِ آرٹیکل 63 اے ءُ اے گپ کلیئر انت کہ سرکار ءِ ریفرنس گوشدارگ ءِ قابل نہ انت، اولی رند ءَ اسپیکر ءَ آئین ءِ پاسداری نہ کتگ۔ اگاں عمل درآمد نہ بیت گڑا آرٹیکل 6 ءِ درچ ءَ کاروائی کنگ بیت ءُ پارلیمنٹ ءِ تاریخ ءَ مروچی ہم یک دیوانے چوشیں نہ بوتگ کہ رول 37 ءِ کال ءِ سرا ہلاف ورزی کنگ بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ کیسانی تہا کمی آہان انت۔ گوستگیں 24 کلاکانی نیام ءَ دو دگہ مردم بیران ءُ 303 نوکیں کیس رپورٹ بوتگ۔ تیوگیں ملک ءَ کورونا وائرس ءِ سبب ءَ تنیگت ءَ 30,331 مردم بیران ءُ 15,22,191 مردم اثرمند بوتگ ءُ تیوگیں ملک ءَ کورونا وائرس ءِ نادراہی ءَ تنیگت ءَ 14,47,122 نادراہ وش ءُ دراہ بوتگ انت۔